Aleyküm kitekten talapınamı, بدم خداوند بخشاینده و مهربان. سلامونا گرانوز دا کون کو پده هلسی طول روغ رمت او د صحت جامو مو پرتن. گرانوز دا کون کو مخ به تیر جلسه که در جلسه قبل دش بگم طولگی لومړی او دویم لوست ولوستل. درس اول و دوم صنف ششم را با هم کار کردیم چې یو هم دو او بل هم د حضرت رسول اکرم له عربي سره وینا و. که چیرته پوښتنه لري یا هم په درس نه یاست پوسوی کولای سید تیره ویدیو وګورئ. اگر سوالی دارید مشکلی دارید میشه ویدیو قبلی رو ببینید و یا هم در کامنت این ویدیو از من بپرسید. درنو زده کوونکو شاگردان عزیز، نن راځو امروز میاییم او د شپږم ټولګي و از صنف ششم را دریم لوست لولو. درس سومش با هم میخوانیم. پښتو مضمون دریم لوست. دریم سوم لوست درس پوهنه علم دانش. موخه څه ده؟ ما از این درس چی چیزی را یاد میگیریم؟ په لومړي سر کې در قدم اول پښتو ژبه زده کوو، زبان پښتو را یاد میگیریم. موږ او تاسې راځو او د نوې کلمې د دې لوست زده کوو، کلمات جدیدی درس یاد میگیریم. د علم او پوهنې په ارزښت باندې پوهیږو، په ارزش علم و دانش میفهمیم او په دې باندې پوهیږو چې الله تعالی د پوه په اړه څه فرمایل دی. خداوند درباره علم و درباره اشخاص دانا چی فرموده است و دیگه ای که اهداف خود کتاب ما چی است، برای ما چی رو یاد میتم. موخه هدف د متن سم درست لوستل خواندن. درست خواندن متن یعنی متن ما باید با شکل درست بخوانیم. لیکل نوشتن. د پوهی په معنا او ارزښت و ارزش پوهیدل فهمیدن. با ارزش و معنای علم فهمیدن. د پوهی د ترلاسه کولو د روحیه پیاوړتیا. پوهی دانش ترلاسه کولو به دست آوردن روحیه پیاوړتیا قوی شدن. قوی شدن روحیه به دست آوردن علم و دانش، یعنی که شما با این ویدیو علاقمند علم و دانش شوین. در تصویر چی نوشته است؟ پوهنه رڼا ده. پوهنه علم دانش، رڼا روشنی ده است. علم روشنی است. پس میبینین که چراغ را همونجا آورده یا چراغی هم را وړی. پوښتنی سوالات. کدام سوالات را ما باید پاسخ بدیم؟ تاسو شما پوهیږئ، میفهمید چی که پوهنه علم و دانش څه چی ته به وای میگوید. آیا شما میفهمید که علم به چی گفته میشود؟ ستاسو شما به فکر به فکر شما چی فکر میکنید؟ ما څنګه چطور چگونه کولای شو میتوانیم چی که د پوهی علم و دانش خواندان صاحبان شویم. و فکر شما ما چطور میتونیم چگونه میتونیم که صاحب علم و دانش شویم. شما نظریات خودت در کامنت همراه من شریک بسازین. علم د پوهی او پیژندنی شناسایی په معنا دی به معنایش است. علم به معنای دانش و شناختن یا شناسایی است که ما یک چیزی رو بشناسیم. پوهنه علم هغه آن رڼا روشنی ده است. علم آن روشنی هست چې د انسان زړه که قلب انسان را او دماغ انسان را روښانه کوي، روشن می سازد. یعنی علم روشنی هست که قلب ما را و دماغ ما را یعنی ذهن ما را چی می سازد؟ روشن می سازد. انسان لبدو از بد کارون و کارها ژغوری نجات می دهد. انسان از کارهای بد نجات می دهد. دیگه اگر علم و دانش به دست بیاره بفهمه که غیبت بد است، دیگه هیچ وقت غیبت نمیکنه. اگر بفهمه دروغ گفتن بد است، دیگه هیچ وقت دروغ نمیگه. او و خپلی خود موخی هدف تایه رسیدن لاری چاری راه و روش برابر می سازد و برای رسیدن به اهداف خود
راه و روش رو چی میکنه؟ آماده میسازه. یعنی میگه که اینی قدمه بردار، اینی کار انجام بده تا که به از او هدفت برسی. لبلی خوا، از طرف دیگر، لا از، بلی دیگر، خوا طرف، از طرف دیگر، ناپوهی، نادانی، جهالت، داسی چونین تیاره در تاریکی هست. نادانی و جهالت چونین تاریکی هست چی؟ که انسان لا با دار ترس، خطر او خواری و ذلت سره مخامخ روبرو کوی می سازد، با ترس و ذلت روبرو می سازد. از طرف دیگر نادانی و جهالت چنین تاریکی هست که انسان را با ترس، خطر و ذلت روبرو می سازد. الله د پوه دانا او ناپوه و نادان ترمنځ در بینشان د توپیر فرق په هکله در مورد و فرمایلی یا فرمای خداوند در مورد تفاوت یا فرق بین دانا و نادان چنین می‌فرماید: آیا هغه آن کسان اشخاص چی که پوهیږي میفهمند لا با هغو آن کسان و اشخاص سره چی با نپوهیږي نمیفهمند برابر دی؟ آیا کسایی که میفهمند و کسایی که نمیفهمند با هم برابر هستند یا نه؟ هیچ وقت پوه، دانش او ناپوهی و نادانی لکه مثل چی که رڼا، روشنی او تیاره و تاریکی برابر نیستند، نو همداشان. پس امی قسم انسان د علم او پوهی په وسیله علم و دانش لومړی اول خپل ځان خود را او بیا و باز خپل خالق خداوند خود را پیژنی میشناسد. پس انسان اول چی؟ انسان اول خوده، باز خدای خود توسط علم و دانش میشناسد. پکار ده لازم است چی؟ که لعلم سره با علم عمل هم ملګری وي، دوست باشد، همراه باشد. یعنی لازم است که علم را وقتی یاد گرفتم پس عمل هم بالاش بکنم. امروز شما یاد گرفتین که علم یاد گرفتن بسیار خوب است و آدم دانا با آدم نادان برابر نیست، پس شما باید بالای از این عمل کنین و هرچی بیشترتر علمتان زیادتر بکنین. ځکه چی؟ به خاطر که عمل د علم میوه گرنل شمرده کیگی میشد، به خاطر که عمل که است میوه علم است. یعنی عمل میوه است و علم درخت است. پس عمل باید باشه تا که علم حداقل ارزش خود پیدا بکنه. راجو فعالیتونو تا میم به طرف فعالیت ها. صفحه 6 محاوره داریم بین فرهاد و رشاد. گفتگوی کوچکی صورت گرفته. رشاد: السلام علیکم. و علیکم سلام. څنګه فرهاد جان؟ چطور هستی فرهاد جان؟ خیم، خوب هستم ورور برادر. ته هم خیی؟ تو هم خوب هستی؟ زه هم خیم، من هم خوب هستم. سلامت اوسې، سلامت باشی. رشاد جان: ښوونځي ته راتلل او زده کړه دی خوښیږي؟ رشاد جان: به مکتب آمدن و درس یاد گرفتن خوش داری؟ یعنی خوش داری به مکتب بیایی و درس یاد بگیری؟ هو بله، زده کړه آموختن د ژوند څراغ دی، چراغ زندگی است. زما هم خوښیږي، خوش دارم. من هم خوش دارم. خو اما ریاضی مضمون می ډیر خوښیږي. مضمون ریاضی را زیاد خوش دارم. شاید یکی بگوی مضمون انگلیسی را، کیمیا، پشتو، انگلیسی، بیولوژی، فیزیک، هر دول مضمون چی رسم. فرهاد جان: تو زیار باسی، تو کوشش میکنی. زیار باسی، زحمت میکشی. زیار زحمت او کوښښ کوي و کوشش میکنی. ستا زیات وقت زیاتی تو
په لوبو و بازی کردن نتیریږي، تیر نمیشه او درسونو ته و به درس ها دی وقت ورکړی و به درس ها وقت دادی، یعنی زیاد وقت بازی نمی کنی و وقت زیاد ته به درس دادی. پس ضرور نیست که ما همیشه بازی کنیم. هر چیز از خود جای داره و هر چیز از خود وقت داره. بازی در جایش و درس خواندن در جایش. څوک چی؟ کسی که زیار باسی زحمت میکشه، خامخا حتما درس ها را زده کولی شی، یاد گرفته میتونه. کسی که درس بخوانه حتما، کسی که مثلا زحمت بکشه حتما درس میخوانه و درس یاد گرفته میتونه. تو رښتیا وایي، راست میگی، زباید مباید د درس وقت درس خود په لوبو و بازی تیر نکنم. یعنی وقت بازی ما وقت بازی، وقت درس ما وقت درس. لغت معنا: پوهنه علم، روښانه روشن، ژغورل نجات دادن، ناپوهی نادانی، موخه هدف. دا اوس زموږ او د تاسې لوست. ای بود درس ما و شما چې موږ او تاسې د شپږم ټولګي دریم لوست ولوستل. درس سوم صنف ششم را یاد گرفتیم و خواندیم. پوهنه رڼا ده، علم روشنی هست. علم پوهنه ده، علم دانش است. موږ کولی شو په علم باندې خپلو موخو ته ورسیږو. ما میتونیم توسط علم به اهداف خود برسیم. که پوه انسان او ناپوه انسان وي نو دا دواړه برابر نه دي. اگر یکی آدم دانا باشه و یکی نادان، پس این دوتا با هم برابر نیستند. پوه او ناپوه ترمنځ توپیر دی. بین دانا و نادان فرق است. دا دواړه د روښنایی او د تیارې په څیر دي. این هر دو مثل تاریکی و روشنی هست. دا زموږ او د تاسې لوست. ای بود درس ما و شما. که چیرته بیا هم پوښتنه لرئ نو کولی سئ له ما څخه یې په کومنټ کې وپوښتئ. زه به د تاسې کومنټونو ته حتما په خپله ځواب درکوم. ما کومنت های ته حتما خودم جواب میتم. نو تر بیا چې راځم تا بعدا کې میایم او د شپږم ټولګي څلورم لوست وړاندې کوم. درس چهارم براتان تقدیم میکنم از صنف ششم. تاسې په پاک ذهن ته لاس سپارم. شما رو به خداوند پاک میسپارم. ښه وخت او ښې چارې.